السلام علیکم ورحمۃ اللہ۔ اڄ دا تریجھا لیسن ہے آسان انگریزی قواعد دا، جو محمد یاسین قاسمی گڈاوی صاحب دی کتاب کیݙی آسان لفظیں وچ، تہاکوں پتہ ہے انگریزی سکھݨ دا سلسلہ جاری ہے۔ تے آؤ اڄ دا سبق شروع کریندے ہیں۔ تیسرا سبق جیڑھا ہے سئیں، او ہے پروننسیشن دے حوالے نال کہ اساں لفظیں دی ادائیگی کیویں ادا کریندے ہیں۔ کیونکہ اساں جیویں پچھلے کلاس پڑھ چکے ہیں کہ کانسوننٹس صحیح ایہو ہن، حرف ہن، تے ݙوجھے کیا ہے، اپݨا واولز ہے۔ اڄ واولز دے حوالے نال تھوڑا جیہاں ڈسکرپشن اچ ݙیہدے پئے ہیں اوندی بک دے مطابق کہ اے دا تلفظ کتھاں کتھاں استعمال تھیندے۔ نمبر 1، اے دی آواز ݙیندی ہے، جیویں اینٹ ہے، مین ہے، اور ایویں کتھائیں کتھائیں اے جیڑھی ہے الف مد آ دی آواز وی ݙے ویندے، وال، وار، اے ساری پڑھ گھنسو۔ ایویں اے اپݨا شیئر اچ اے ار، جیویں شیئر، ایویں فیئر، ایویں ڈیئر، ایویں کیئر، اے سارے اے الف دی آواز دے نال جیڑھے واولز آندن۔ لوک جیویں ݙسیا سے زبر، زیر، پیش دا کردار واولز ادا کریندن۔ تے ایکوں سامݨے وی تساں ݙیکھ سڳدے وے۔ تے اے دا ایہو استعمال کیویں شروع تھیندے۔ تے ایویں اگر کتھائیں اے جیڑھا ساکوں اے دی آواز ہی کڈھدا پیا، جیویں وے، پے، ٹھیک ہے نا، مین، برین، یعنی کہ اے دی آواز۔ ہݨ ای دا وی ݙوجھا لفظ اے ای، ای جیڑھا واولز ہے، اوندا کیویں ہے، اے دی آواز نیٹ وچ جیویں ہوندے، دین وچ ہوندے، ایویں ای دی آواز وی کہیں وار ݙیندے نے، وی، وی، ٹھیک ہے نا، شی، ایندے وچ ای دی آواز ݙیندے، ای۔ اور اچھا، ایویں ڈبل ای جیڑھا ذرا ڈیپ ہوندے، جیویں ݙیکھ گھنسو، وی پے، سی، بی، اے سارے۔ اچھا، ولا ای ساݙے کولوں کہیں آواز وچ یے دی ایندے وچ آ ویندے، ݙیکھ گھنو، سی، ٹھیک ہے نا، ہی، میٹ، کلین، ہیٹ۔ اچھا، ایویں اے کتھائیں کتھائیں ساکوں کہیں لفظیں وچ اگر خاموش ہی رہندن، جیویں شیم وچ خاموش ہے، لیم وچ، آخری جیڑھے ݙیہدے پئے وے، اے سارا کجھ اگر ہووے تاں ایندے وچ اے سائلنٹ دا وی کردار ادا کریندے بطور واول ای۔ باقی ڈسکرپشن وچ وی موجود ہے، پڑھ سڳدے وے۔ ایویں وائف، آئی، یعنی کہ وائف وچ جیویں اے ݙیکھ گھنو، آئی دا کردار اے ہے، کیویں اتھاں حرف آندا پئے، لائن، آئی دا یعنی کہ اے کانسیپٹ ہے۔ ایویں اگر پہلے او ہووے آخر وچ، مقصد ہے ایہو ہووے نا آواز، او دی آواز ہی کڈھدے، جیویں او دے حوالے نال ڳالھ ہے، سموک، جوک، او دی آواز کڈھدا پئے۔ ایویں مگر اتھاں ای خاموش رہسی۔ ایویں جون اچ خاموش ہے، ٹیوب ݙیہدے پئے وے نا، اتھاں خاموش ہے۔ ایویں ای ڈبلیو کتھائیں ایو دی آواز ݙیندے، سیو، ڈیو، ایندا آواز ہے۔ ایویں آئی the concept تساں ݙیکھ گھنسو۔ آئی دا تلفظ آئی کنی جیویں ہوندا ہے نا، جیویں کل ہے، اے دی آواز ݙیندے، کل ہے۔ ایویں آئی دی آواز کڈھدے، آئی، کائنڈ اچ، ٹھیک ہے نا، ایویں مائنڈ ہے۔ ایویں لائٹ اچ جی ایچ خاموش تھی ویندے، آئی جتھاں آوے لائٹ ہے جیویں۔ تے اے سارے تہاݙے سامݨے موجود ہن، تساں انہیں لفظیں کوں دہرائی کر سڳدے وے، سکھ سڳسو انہیں کوں، تاکہ تہاکوں کانسیپٹ ہوسی کہ الفاظ دی ادائیگی کیویں کریندی ہے واولز دے حوالے نال۔ تے آئی دے بعد ساݙا، یعنی کہ جیویں آئی دی اڳلی ایہا ہے کہ ساݙا جیویں ڈلٹ ہے، اتھاں اے دی آواز کڈھے، فرم ہے، چھوٹا اے، یعنی کہ الف زبر آ جیویں پڑھدے ہن، فرم، شرٹ، ایندے حوالے نال اے کم چلدا پئے۔ ٹھیک ہے نا، آئی دا کہیں اے دی آواز وی، آئی دا جیویں ایڈمائر، فائر، آئی ہے، یعنی کہ آئی اے، آئی جیکوں آہدے ہیں مائر، ٹائر، ایویں ای آئی کتھائیں آ ویندے جیکوں، اوکوں اساں ای دی آواز، اچیو، پیس، نیدر، اے سارے، ولا او دا تلفظ موجود ہے۔ او ہر جیڑھے تلفظ کیویں پڑھدے ہیں، او وچ کتھائیں او دی آواز کڈھدے، اون، نوٹ، اے سارے ݙیکھ گھنو، ڈاٹ، ٹاپ۔ ایویں کتھائیں اے او دی آواز کڈھدے، اوپن، ݙیہدے پئے وے، گولڈ، ایویں او ڈبلیو جی، او، شو، رو، اے ݙیکھ گھنسو۔ ایویں تہاݙا او ڈبلیو دی آواز او وی ہوندے، جیویں ہاؤ، ناؤ، اے یعنی کہ آؤ دی آواز کڈھدے، کاؤ، باؤ۔ تے اے سارے مشہور کجھ ایگزامپل ہن، جیڑھا مزید تساں ڈیٹیل وچ توں پڑھ سڳدے وے، ݙتے کھڑن۔ ایویں ڈبل او دی آواز وی کتھائیں ہوندی، جیویں مون، بوٹ، اے جیویں لمبا کر کے او کجھ کہندے ہیں، پڑھدے ہیں۔ اچھا، ایویں او یو جیویں آ ویندے، ایک ساتھ ہو تو اس کی آواز کبھی، یعنی کہ جیویں آور پڑھدے ہیں، کبھی او دی پڑھ ویندے ہیں، آور، ایویں آور، ٹھیک ہے نا، کوپ، کہیں کہیں اے وی او یو، او دی آواز وی کڈھدے کتھائیں۔ اچھا، او وائی کی شکل وچ ایندی آواز آ ویندی ہے، نکلدی ہے، جیویں جوائے، ٹھیک ہے نا، آئے جیکوں آہدے ہیں، بوائے، ٹوائے، ہائے۔ You the تلفظ وی اے اپݨا تساں پڑھ سڳدے وے۔ یو کتھائیں الف دی آواز کڈھدا پیا رہندے، الف زبر، جیویں کپ ہے، اپ ہے، بٹ ہے، لیکن کتھائیں کتھائیں یو دی آواز جیڑھی ہے، او، پش، جیویں او دی پڑ ویندی ہے، پش، جیویں پٹ، پل ہے، ٹھیک ہے نا۔ اچھا، ایویں یو دی آواز کتھائیں پر، جیویں you, duty, duty, you the آواز ہے ڈیو، ایو پڑ ویندی ہے، پیور، شور، اے وی پڑ ویندی ہے۔ کتھائیں کتھائیں وائی وی پراݨی وچ استعمال ہے، لیکن ہݨ اوندی جگہ تے اساں آئی استعمال کریندے ہیں۔ تے اڳوں کیا ہے؟ تاں ٹھیک ہے نا، وائی دے حوالے نال وی ہے، جیویں اوندے وچ وائی دی آواز کدی ای ہوندی ہے، جیویں بیوٹی ہے، آئی سی ہے، ٹھیک ہے، فرعونی سخت مجرم جیکوں آہدے ہیں، جیویں پالیسی ہے، ایویں آئی دی آواز کدی اے وی کر سکدے ہیں، ٹائیفائیڈ، ٹائر، ٹھیک ہے نا، ٹائپ، ڈائنامک، اے سارا تہاݙے کولوں ڈائنامک۔ اے ایکسرسائز اساں ہݨ ݙے گھندے ہیں اینڈ which, کہ پروننسیشن کیکوں آہدے ہیں، جیڑھے لفظ دی ادائیگی کوں پروننسیشن آہدے ہیں۔ آپ نے قسم واسطے اساں واولز دے حوالے نال پڑھے، واول تہاکوں پتہ ہے، اے، ای، او، یو ہے، کہ کتنے ہیں، پنج ہیں، اور you semi واول ہے۔ اس کی کیا کیا آواز نکلتی ہے، تہاکوں ݙسا چکے ہیں ڈیٹیل نال۔ ولا ایں ویڈیو کوں ݙیکھسو، ہک ہک چیز اتھاں لکھی وی کھڑی ہے، ایکوں سمجھیسو، تہاݙے واسطے ٻہوں ہیلپ فل تھیسی۔ تے انشاءاللہ اے سلسلہ اڳوں ولا چلدا رہسی، اڳوں کانسوننٹس دی آوازیں دے اتے اساں ادائیگی دے بارے پڑھسوں۔ تے ایں وقت اینڈ کریندے ہیں۔ دعا میں یاد رکھݨے۔ فی امان اللہ۔